سچ ہے نا؟ ہتھ بلند کر کے ٻولو سبحان اللہ۔ لیکن توجہ پوری پوری ݙیوݨی ہے، علماء کولوں داد گھنݨی ہے، اور توجہ نال شعر سماعت فرماوݨ۔ ہے نور ازل دی سحر پاک زہرا۔ اور میرے لفظ تے توجہ ݙیوݨی ہے، ہے نور ازل دی سحر پاک زہرا، نبی سئیں دی لخت جگر پاک زہرا، ہے نور ازل دی سحر پاک زہرا، ہے نور ازل دی سحر پاک زہرا، او نور رسالت حقن جئیں الایا۔ میں پہلے آکھیا ذہن نشین کرو اور علماء کوں داد ݙیوݨی ہے۔ تساں توجہ پوری پوری ݙیوݨی، سرائیکی ضرور لیکن سمجھݨ دی کوشش کریسو۔ او نور رسالت حقن جئیں الایا، او نور رسالت حقن جئیں الایا، او نور رسالت حقن جئیں الایا، اوہی نور دا ہے ثمر پاک زہرا، ہے نور ازل دی سحر پاک زہرا۔ مک ویندی ہے رات قیام دے وچ۔ مک ویندی ہے رات قیام دے وچ، شب روز جیندا معمول ہے، شب روز جیندا معمول ہے۔ تطہیر دی مالک سیدہ جیندی عظمت کوئی طول ہے۔ خود آپ والا جیندے ادب کیتے اٹھی کھڑدن پاک رسول۔ سئیں رحمت ہن کل عالم دی، سئیں دی رحمت موج بتول۔ اے نور ازل دی سید الولا شعر سݨ ݙیو۔ جیڑھا سݨدے ہتھ لہرا کے ٻولے سبحان اللہ۔ مک ویندی ہے رات قیام دے وچ، شب روز جیندا معمول ہے، شب روز جیندا معمول ہے۔ تطہیر دی مالک سیدہ جیندی عظمت کوئی طول ہے۔ خود آپ والا جیندے ادب کیتے اٹھی کھڑدن پاک رسول۔ سئیں رحمت ہن کل عالم دی، سئیں دی رحمت پاک بتول۔ اماں سئیݨ فضہ ݙسایا ہے ساکوں۔ بھئی، دنیا چ اماں سئیݨ دے قدم چمے۔ میں کہیا، اماں سئیݨ ساݙی تے جرات کائنی، آپ تاں آپ دی خادمہ اور غلام ہے۔ ازل کولوں ہی آپ ݙسو، آپ دی کیا شان ہے؟ ول آپ نے جیڑھی تخیل دے اندر ولدی ݙتی، ہݨ شعر سماعت فرما۔ اماں سئیݨ فضہ ݙسایا ہے ساکوں، ݙو جڳ توں اعلیٰ نگر پاک زہرا۔ ہے نور ازل دی سحر پاک زہرا۔ او جبریل امین جیندے بچے دا خادم ہے، ہݨ شعر سماعت فرماؤ۔ جبریل آ کے پیچھے چھٹیندا۔ چلو ایں جاہ دا۔ جبریل جیندے پیچھے چھٹیندا، او حسنین نور نظر پاک زہرا، او حسنین نور نظر پاک زہرا، اے روز ازل دی سحر پاک زہرا۔ تھیسی حکم جھکا ݙیو سر اپݨے۔ تھیسی حکم جھکا ݙیو سر اپݨے، توڑے محشر وی برپا اے۔ میݙی قدرت دی اے غیرت ہے، فرمیسی آپ خدا اے۔ میݙی قدرت دی غیرت ہے، تے فرمیسی آپ خدا اے۔ او لخت جگر ہے آقا دی، سئیں حیدر دی زا جا اے۔ کرے سورج موج حیا جیندا، او پاک حسنین دی ماں اے۔ ہاں، او پاک حسنین دی ماں اے۔ کرے سورج موج حیا جیندا، کرے سورج موج حیا جیندا، او پاک حسنین دی ماں اے۔ تھیسی حکم جھکا ݙیو سر اپݨے۔ میرا ذوق آ کے برداشت سݨ ملا۔ برداشت کر لو، 2-4 منٹ آ کے سبحان اللہ۔ تھیسی بھاشن دیوار سے سݨیا نہیں۔ اماں پاک فضہ وی آوݨے، اماں آسیہ پاک وی آوݨے، اماں مریم پاک وی آوݨے، تمام پاک ماواں آوݨے نا۔ ساریاں دیاں سواریاں آسن، کوئی آواز نہ آسی۔ جس ویلے بتول پاک دی سواری آوݨی، آواز قدرت دے ماشاءاللہ، سر نہیں سر جھکا ݙیو، سارے سر جھکا ݙیو، سارے نہ جھکاؤ، اکھیں بند کر ݙیو۔ ہݨ ولا توجہ نال شعر سݨو، ہݨ توجہ ہووے تاں پوری پوری ولا شعر سݨا چھوڑو۔ تھیسی حکم جھکا ݙیو سر اپݨے، توڑے محشر وی برپا اے۔ اے غیرت میری قدرت دی، فرمیسی آپ خدا اے۔ اے لخت جگر ہے آقا دی، سئیں حیدر دی زوجہ اے۔ کرے سورج موج حیا جیندا، او پاک حسنین دی ماں اے۔ خدا سئیں اکھیسی جھکا ݙیو سر کوں۔ خدا اکھیسی نا، خدا سئیں اکھیسی جھکا ݙیو سر کوں، اے محشر مگر ہے گزر پاک زہرا، اے نور ازل دی سحر پاک زہرا۔ علماء دے فتوے کول بڑا ڈردے، کیونکہ لکھتاں چ بیٹھا ہوندے۔ ݙوجھی اوندی کوشش ہوندی ہے جو بولو شعر ایہو جیہا ہووے، عوام چلو سبحان اللہ داد کرے، جو کوئی نہیں چیز ہے، بھکھا ہوندے، لیکن اللہ